السلام عليكم خوتي ومرحبا بكم في فيديو جديد، وديما كاين جديد على قناة سيارات مجنونة. abonnez معنا باش ما تراطيش. فيديو اليوم خيرت لكم في 5 خيارات أقل من 100 مليون. إذا راك مهتم بسيارة من اللي ذكرتهم، اهبط تحت هذا الفيديو راح تلقى رابط للاتصال مع مولاها. إذا عجبتكم la vidéo ديروا لنا j'aime، وما تنساوش تشتركوا في القناة مع تفعيل زر الجرس. إلى اللقاء.